خطبہ مستونہ پتن یس آیت مبارکہ تہ برون کہ میں تلاوت کر سو چھ سورہ مائدہ آیت نمبر 23 امی کا ٹکرو چھ امی ترجم اس کن چھ اللہ تعالی چھ فرماوان یم کنس اخ شخص اخ نفس قتل کور یہ چھ تتھے پٹ زن تہ سنم سری انسانیت قتل کرت تہ یم ایک انسان اخ نفس بچو زن تہ بچو یم سری انسانیت تہ ات تناظرس مز چھ آز مے اخ الگ عنوان ثور مت سہ اعضا کی پیوند گاری یعنی آرگن ٹرانسپلانٹیشن اچھا زاں یہ خود باز تم بوزمت رب العالمین فرماوان ومن احیاها فکأنما احیا الناس جمیعا اس کا شخص نفس بچائے وچو ایج وہ ربن نفس یہ ون اللہ تعالی مسلمان بچائے بلکہ اگر غیر مسلم تہ بچاون اس نفس چھ رب سن بند اگر انسان اخ نفس بچو فکأنما احیا الناس جمیعا زن تہ بچو سر انسانیت گو انسانی زوس کوتاہ اہمیت بھی وقار اللہ تعالی سن نظرن مز آز انسان نظرن مجھے ات ویلیو کہین کھانا محکمہ تم تم پنہ ترقی خطر تو پنہ میڈل خطر یوں ہی تارا مور کان تیوت بدل کان لیبل جبکہ انسانی زو اکرم تو محترم اللہ تعالی سن نظرن مز میڈیکل سائنس مجھ ترقی گئی امچہ بدولت ہکن امراضن ہند تشکیل اخ طریقہ اس سلسلہ جاری رود تم مز گئی تم حیرت انگیز تبدیلی گئی کہ انسانی عقل حیران سپدان یہاں تک کہ انسان سن دل تم سن بکوٹ یا تم سن اچھن ہن سن سے کارنیا چھ یہ ہکو اکس انسان سے پتہ بیکس انسان دس اگر کان شخص عام امس کان چیز ڈیفیکٹ یا پر چھ بیاک نفر یہ چھ مرنے سر یہ ونہ ہے مین اچھ دزو پھلنس یہ چیز آز ازکس دور جدید مز یہ چیز یعنی واقعیت بھی ممکن سپدمت البتہ ہم چھ بیس چیز یت نس غور کران چھ کہین اخ آسان مصنوعی بیا گو حیوانی مصنوعی گو ورچوئل نقلی کنسان نقلی سہ وال ترا دلس کنس دند لگاوان کنس نقلی زنگ لگاوان بازے سلکان یا پلاسٹک یا بیے کان میٹل وغیرہ استعمال گسان یہ نقلی اگرچہ امس سو کم چھ دن کی اصلی پرورتگارن دتمت مگر یمس انسان دندی آسان اس بچار کہین ٹھٹ تکان ثپت یتھے امس دند ووٹ یو نقلی لگاؤن ام سند خطر کتنا بڑ خوشی ہن کھ نعمت یہ زان سو امس دندی آسان اللہ تعالیٰ کرن یہ سارن نعمتن حفاظت اس کان سون بزرگ آسان اس بوزان کہین گو بوزا ام پہ مشین لگاوان اوتام چھ بالکل بوزان یہ پنن گرکین تہ بوزان ہے ام تل گیور یہ منگ مینگ کڑان یہ مگر اس مشین چھ انان اٹھن ساسن روپین یہ اصل پہ بوزان سا ہے گو یہ نعمت اخ بلکہ اگر کنس شخص دند آ درامت یہ زن لاگہ سن سن دند جائز مردس پہ عام طور پر سون حرام اگر اگر سن سن دان لگ چلے چلے اخ صحابی اس امس اس ناو ارفجا ارفجا بن اسعد یہ تھو ناو یاد نبی رضی اللہ عنہ ارفجا بن اسعد اکس جنگس مز اس لڑان امس ژھن نست بالکل گئی امس شہید نس تب پتہ لج ام رف سنز نس ات اس رف سند وجہ سی اتس پھک پید سپدان مشک وتان ات حدیث مبارک کے الفاظ فامرہ النبی فاتخذ انفن من ذهب نبی رحمت صلی اللہ علیہ وسلم کر حکم فامرہ بس اس کو حکم کیا سلاگ رب سے بجائے کیا مچ ذهب چھ منہ سنس سنسنس یہ سنن نبی داؤد کتاب الخاتم کتاب نمبر 23 حدیث نمبر 4023 یہ حدیث صحیح ہے یہ ترمذی میں حدیث حدیث نمبر 1770 یعنی یل اخ انسان سن سنس نس ہک لگائی تو باقی چیز کیا لگائی نا بلکہ یہ ڈاڑ جو ہوتے انسان کی دانت وغیرہ جو ہے المحلہ علی شاہ ابن حزم سن تک ناو لکھے تابعین ہند تو بڑے بڑے بزرگان دین ہند یہ سن سن سند یا باقی زن نقلی اعضا تمہیں وقت لگ آج چونکہ آج ٹیکنیک آج ماڈرن سائنس میڈیکل سائنس میں ترقی سپدم ترقی گئی ات آج ہاں کیس چیز گھت سہ آج سن فون کھانچہ آج سائنس میگا پکسل دپان یہ ہے 15 میگا پکسل یہ مے 52 میگا پکسل تک پہ سن اچھان یہ کس میگا پکسل سن اچھ ربن دس 576 میگا پکسل یہ کت اصل کیمرا ربن دتمت گویا اتھس وچان کنوہ شیٹ برہ برہ
توتام اس ہکان یو ہیک بدلت انسانس مگر پتہ گئی ترقی پہ ہن باقی چیز گچت اصل میں اگر تھی حال ہی مچھو کی رت بروٹ پہ ذہنس مز اچانک یہ چیز کہ اس دم پار حیوان نشن اعضا استعمال کریں اگر کنس اندرم گل مت یم سی آج ہاں کنس نل شہرک وغیرہ اس نل چیزن خراب گوس امس ہکو یہ تھاول سن لگت چونکہ یہ جانور یہ انسان اتھ کمپیٹبلٹی گا کی اتھ پیچیدگی پید گا پہ امیون سپرسو ڈرگس دن ہت چیز کرنا یمس انسانس دوا دن تاکہ یہ گھر میچ مگر ات من اکثر بیشتر ڈاکٹر حرام تو حلال جانور ہن تمیز کر کہین تو اس اوترہ وچ کی رت بروٹ واریہ شور ووت امریکہ مز اک شخص یہ زن دلک مریض اس یہ اس مگر یسان مرن کہین سہ کچھ یسان مرن تت اس اک مسلمانی ڈاکٹر اپر ملک یمو سن خنزیر سن ہارٹ کڑت تو اس ویڈیو وچمت ڈیوڈ بینٹ ہیڈ بین گیون 6 منتھس ٹو لیو and didn't qualify to receive a human heart. Doctors told him there was no guarantee he'd survive receiving a heart transplanted from a pig. This patient was given an opportunity for this this experimental transplant with the idea in mind that we didn't know what the outcome might be, but it wasn't going to be worse than traditional therapy. A gene-edited pig heart was used to reduce the risk of the patient's body rejecting the organ. And 3 days after surgery, doctors say he's doing well. Bennett's son says his father is glad he made the difficult decision. He realizes the magnitude of what was done, and he realizes the importance of it, and talking with him. I've never in my life heard or seen my dad cry, but I think he realized the seriousness of his condition in the last couple weeks. Decades of research went into the medical breakthrough. Khanzir suna dil koduk emis loguk pati operation te go dubhe kamyab go magar me kata phone ata emis must kir sabr bos rabas dua kana raba on kaise pana ye baz de gas ne kamyab gasun kya aise as profession sawal ye galis janwar hai اگر ژے کیا علماء چھ اتھ اجازت دیوان کن وقت حکم سن وال لگے دل ضرورت آس یل نہ کہین آس مگر یہ ہکان یہ چیز کرت بہ جانورس پہ تہ زور اسلامی تعلیمات چھیڑ کھنی کرنے موجب مگر اللہ تعالیٰ سن احسان تو فضل اس سدہ دہ گئی سہ نفر مود یعنی گلیز تو مکر تہ نجہ جانور سن دل لوگ تمہ سہ خوش پت گویا اس ہکو جانور سن تہ کی اعضا استعمال کرت اتھ چھ سنان آرگن ٹرانسپلانٹیشن اکھ ون مصنوعی پلاسٹک وغیرہ جو ہے دم ون مے جانور ہند یم ثاول وغیرہ اگر اس تم سن کڑو یہ یعنی اندرم ہیکو کرت یا فوڈ پائپ ہیکو کرت وغیرہ اگر سہ ممکن آس تو پرواہ چھ کی تو بیت تھو یاد کہ اتھ من ضروری سہ آس وی ہر وقت وی حلال زبان آمت کر ژھانڈو کن جائیں کن جائیں دلی مز گھر آپریشن کریں یہ وی گو ڈاکٹرس نہ حس یہ ثاو جو زن تین وچھو یہ تھی بسم اللہ لگو کورمت کن سہ ڈاکٹر کت چھ مسلمان اس میں کوئی مسئلہ اتھچ دلیل سنن دارا قطنی چھ اکھ حدیث کتاب کیا دارا قطنی سنن دارا قطنی جلد اکھ صفحہ 43 اتھ من لکھت کہ اکہ لٹن اس اکھ ثاوچ پیتھ یس مومس اپر گو گزر حضرت رسول کریم ہند صلی اللہ علیہ وسلم تمو فرمو یمن لکن فرمو کہ تہ کیا چھو اتھے پر تھمت تہ کیا چھو امس نش فائدہ تلان لکو دپ ہت یہ مردار فرموس انما حرم من المیتۃ اکلھا مردار چھ کھن یوت حرام اس ہکو باقی فائدہ امس نشن تلت یعنی اس امس بست چھ اگر دباغت کرو چھپا گھن پرواہ چھ کی گو ام کی حدیث کی روشنی مزن اگر تھی امی مزید تی بیو چھو حدیث ملا چھ بخاری 5531 حدیث نمبر اور مسلم 363 حدیث نمبر تف مس یہ روایت بدن الفاظ مز توے چھ اسہ لفظ تھون استعمال آ گو آٹو ٹرانسپلانٹیشن بیا گو ہومو ٹرانسپلانٹیشن سہ کیا گو آٹو مطلب گو اگر اکس انسانس کن وقت سم دزان ویسے ہیکو کنس جانور سن سم لگت کنس بچارس نار سی سم دزمس امس ہیکو کنس جانور سن سم لگت کن وقت کنس انسانس یت جائیں زنگ تلان ماز امس لگان بتس کنس بت دزان یا یتھے خدا رچن کورونری اینجیوگرافی تی کران تمہ وز نبر پائپ ترا بند کنت پہ امس لگان یہ اکہ جائیں تلان اخ چیز بیس جائیں لگان یا اگر کنس مس تلمت اس نیرت مس ثلمت اس نیرت ات ونان اس کیا ونان ہیر ٹرمپرزن مے ویسے زاس بہس مجھے ووت خطبہ
hair transplantation kya chu sabdan ulama chi banan chu jaiz ye chi wan sur khadis em sunay mas tulna pa chu wan nayser vavna gad kirit theek cha go ye chu jaiz at kya banan vas auto transplantation bya go homo transplantation nasa nafar chu mariz jitat em chu bakwad kharab em chi asan kur pan bakwad chi badal insaan theek cha ye cha jaiz kinna اگر پرسو کہ وادی ہند مشہور عالم تو بیہ خدیب بس آئے ہوئے وری پندہ مراسان مجھے مہمی صاحب نے اخ آڈیو کیشن بوزمت تمس کورک یہ سوال تمہ وقت یہ کت پہ جائز تم دن پن دلیل دس تمہ وقت تمو تو بہرحال دلیل تبردست سورہ بقرہ آیت نمبر 268 ابراہیم علیہ السلام کوتاہ برگزیدہ پیغمبر رب فرم ویز کال ابراہیم رب ارنی کیف تحی الموتا اللہ تعالیٰ کران ابراہیم دعا اے میان رب ارنی مے ہاو کیف کت پہ کران مردن زندہ اور ربن کیا کورن سوال قال اولم تؤمن ابراہیم کیا ایمان چھ نا مگر سیدنا ابراہیم علیہ السلام فرمان بلا قال بلا ولکن لیطمئن قلبی اے میان رب مے اطمینان مے ایمان مگر بہ یسان پنس دلس اطمینان دن سیٹسفیکشن شو اللہ تعالیٰ کیا فرمونس قال فخذ اربعۃ من الطیر سو انک ثور پرند یم کرک زبا یم ماروک کشر پٹ ون یہ ماز یم رلاو ات بنا رشت کفت منجس بنوت پت ثون پہاڑن یم الگ الگ ناٹ پھل اکس ناٹ پھلس مز دو منٹ خطر دم مثال تھی اگر کاو مار کوتر مار ثر مار ہر مار الگ جانور ستس مار کاو کڑ نبر فی الحال کاو دم دس حلال اس نشن کی بلک جانور کڑس کوتر انو یمن سون ہند ماز رلو وچ مودمت اور یت ناٹ ون تھو یہ سون پہاڑن نش اللہ تعالیٰ فرمونس سم مج اللہ کل جبل من ہن جزا سم مت ہن یا سیاح ام پتہ یمن ناد یم ان سے واپس وڑان وڑان یعنی یم سن یہ ماز سہ گھس برابر تمس مز ولم رب اللہ تو زان ان اللہ عزیز الحکیم اے ابراہیم میان زان رب کیا چھ عزیز تو حکیم رب زبردست حکمت وول گو انس وون تم وقت دس یت پہ اکس انسانس جانور پن پن اعضا واپس گئی یس یہ قیامت آس یتھ اللہ تعالیٰ نیسر زندہ کر ہر کس اہس پن پن بکوٹ پن پن دل پن پن اچھ واپس بہر رب زانا یہ پن دلیل مے کور تہ شیر مگر تھی اصلی کی تک تم ان شاء اللہ یہ دلیل تک کیا دلیل اصلی رب کت پہ کر پید وقت ہتن سپدن چلو جلدی جلدی ہم بولتے ہیں اب کہ زندہ شخص آ تمس ہیکو تیت کان تان ہاتھ کہین یم سی پانس تمس نقصان وات کن ون مش مالس ماجہ محبت یا پنس خاندار سارے محبت مے کڑو دل تو امس دیو یہ بچوین مگر اگر امس دل کڑو یہ مر نا پان یہ جائز کی ہاں اگر یہ وصیحت کر یہ بنائے اک ڈیڈ اخ یتھ ہسا بہ مر مان مر پتہ ہسا یہ میون فلین تان یہ دن یہ مینس فلینس یا وبرس تمس آمس نیت صرف یہ رب سن رضا تو ہمس گھس آبادی گھن تو ایسا کرنا جائز ہے مگر تک گھس آن باضابطہ رٹن لکھت آن بیس گھن گواہ آن اجازت بغیر نا کی وس کھانا مز لا وارس کھانا شخص امس یہ پتہ بروٹ کھانا تمہ وقت کیا کرو تمہ وقت پرژھو امس کھانا گوڈ اگر امس کھانا وارس آس پرژھو تمس اگر نا وارس آس تیل وچو حکومت کیا وانا مثال کے طور پر اخ حدیث نمبر بارہ جامع ترمذی مس کتاب الصلاح حدیث نمبر 235 نبی رحمت علیہ الصلاۃ والسلام کور اخ احکام اخ ادب اخ بیان فرموک ولا یجلس علی تکریمته فی بیته الا باذن امس دن تھی کنس گھر گھو پریت کھانس پنس پنس گھر مخ خاص جائے آسان خاص کر بزرگ تم آپ پن بست ترویت تکی ترویت شام کن ترویت آج پاور کمل تر فرموک یل کھانس گھر تھی گھو اس ام سن خاص جائے آس ام سی اجازت بغیر اس تیت بہان کہین یل نس اجازت بغیر ہیکو تم سائے بہت ام سان کت کرو حاصل بیاکھ دلیل جامع ترمذی کتاب الفتن کتاب نمبر 13 حدیث نمبر 268 فرموک لا یاخذ احدکم عصا اخیه لاعبا او جادا تو ہمس پزنہ کانس تہ پنس مسلمان بہ سوز لور
نهن مزاق سمز نسنجیدگی سان نین سوئر امس فمن اخذ اساخه فليردها الیه اگر کنش نیو مچ سوجین واپس نہ باج کنش کنش چیز اجازت بغیر سنان کتاب کنش پین تولا موبائل فون کا چیز لیپ ٹاپ وغیرہ کسی کا کچھ بھی کرتا استعمال یل لوڑ ہکو تلت تیل کت ہکو امس پان کڑت ٹھیک چھا سمجھ یم وہ اگر کنش کہن چاس تے گش آ تھون یم سن مرد چھ آسان تیم یم سن یم ازو چھ استعمال یم کر رن لا وارس لاسٹ چھ آسان تائم وقت وچھو وس تائم وقت وچھو وس حکومت کیا چھ ونا فسلطانو ولیو یم سن کہن تے ولی اس تم سن چھ آسان حکومت یہ حکومت نہ کیا اسلامی حکومت حدیث اس ملان اس صحیح بخاری اس مس اور یہ حدیث اس لاکچار اس تقریبا بوزمت اور ہم نے بھی بچپن میں اپنے اساتذہ سے پڑھا سنا ہے یہ اور مچھن کیا صحیح بخاری کتاب و احادیث الانبیاء کتاب نمبر 68 حدیث نمبر 3478 اور 3479 انہیں کشر پر چیز پڑھ کے اکھ شخص اس ایم ام پنے شیرن بہ کتو مول تو ان باپت سے بے بڑا زبر بہتر سے مگر میں نہ زندگی میں کا خاص عملہ کرمسان کہ ایم سوس ڈر تو خوف رب العالمین سن یعنی نبی رحمت علیہ السلام فرمان ان نرجم کیا ونا کبکم یہ اس تو برو اکھ نفر اکھ ایم ام پنے شیرن مسا یتھی کوٹ مارے تو کرزو کم تو کرچ میں دفن کیا تو زل زو میں یم میان اڑجا آسن یم پیس زو یم بنے زو سوت پتہ یم دا واو طوفان اس ات روس یا دو وڑنے زو میون سوری اڑجن ہن زی سوری سور یہ ایم کی چور یتو یم کور فرمو ففالو یم کور پس زور پیغمبر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم چھ فجمعه الله عز وجل یہ سوری کرتن تے کور اللہ تعالی یہ جمع ہے نہیں بنون بے نئے سرق انسان فقال ما حملك کیا کہ رب اس پتہ امس پرسن دنس سے کیم چیزن کرنو نہ کہ ای ون قال مخافتك ای میان رب بوس سے کھوسان یعنی بوس تو گناہ گار تو اگر سے میرا ٹک میں کر سزا مشس واری بات کرتا میں تو یہ بھی یم چیز کر نہیں یہ سمس بھی عقل گئی کیا چھ ونس کفن سور اگر خبر کیا تھے گیس اللہ تعالی کرن تو دم زندہ مگر اللہ تعالی امس نیت پتہ ایش جاہل تو اللہ تعالیٰ یعنی فتح لکا برحمت ربن وول سہ پنہ رحمت سے تو نیکسٹ اس آیت حدیث تم سے ربن کور امس معاف مگر اخ شخص ہک نم آز یہ وسط کر لکھا کرمت یعنی ڈرامہ بازی چل نہیں کہ اللہ تعالیٰ سے پائے سین یہ جائز آج کے لیے نہیں ہے اگر سے کہ علماء جواز تو اس سے ہم کو یہ معلوم ہوتا ہے کہ ایسا کبھی ہو سکتا ہے بہرحال وقت چونکہ سب دو اس رود اتھ تو بہرحال یہ میں اس کو لمبا نہیں کرنا چاہتا بہت یوت یوت کہ یہ جائز کن وقت گھنٹہ جائز البتہ کھانے لوگ ونان پوسٹ مارٹم کرنے سے ادرکھل سے گسان عام عام حالت مز یوزن ادرکھل گسان لاشن سے کرنا جنگس مز یا لڑائی مز یا کن حسدس مز تم نش پیغمبر صوب منع کورمت کہ تم پریت لشکر سوزان تم ونان کہ یم وقت تھی گھو لاشن کرزو نا مسلح کی پہ آز کران پہ کلہ ژٹان تم فٹ بال گندان لتھ موڑ کر پہ نار دان پہ پیشاب لگان ایسا جائز نہیں ہے اللہ کہ نبی علیہ السلام نے ہر ایک کو یہی بولا تھا کہ بچوں کو نہیں مارنا اور مسلح لاش کو نہیں کرنا یعنی کہ اگر اس مردس اڑجی لگراو اڑجی اڑی پھٹراو یہ برابر زن تور اِسی زندس قرآن کریم وان سورہ اسراء سورہ نمبر 17 رب چھ ولقد کرمنا بنی آدم اس پریت کنس بنی آدمس کرم کورمت عزت دتمت ریسپیکٹ دتمت گو اس ہیکو نس تدر کھل تو بیے چیر پھار ژٹ واٹ کر ہنگ تم کی لیکن یہ وقت ضرورت آس تمہ وقت پوسٹ مارٹم تہ جائز بنان تمہ وقت ہیکو کنس انسان سن یہ کرت تو اس میں ایک آخری بات آپ کو یاد رکھنی ہے کہ یہ گھس تیل آن یل نیت آنسانی زو بچاؤن کنس بکوٹ دن کنس دل آس یہ گھس نسن کی پہ آج کاربار بنوت کسی نے مجھے پرس ویڈیو بھیجا نفر اس کی بچے اس گاڑی مز تم بے ہوش تم سے آج مدھیہ پردیش پہ یہ گریٹ وز وتی گاڑی مز یہ نیم پنجاب یعنی تم سے اکس لچھس اخ بچہ کنان وہاں سے آپ جلندھر جا رہے ہیں کیا کرنے جا رہے ہیں سر آپ اپنے گھر جا رہے ہیں کیا کرنے کے لیے جا رہے ہیں سر ان بچوں کو کہاں لیے جا رہے ہیں بچوں کو پہلے بچوں کو ہم لے جا رہے ہیں وہیں جلندھر لے کے جا کیا کرتا کیا ہے بچوں کروں فون سر فون مت کرنا بتا رہے ہیں رکو رکو مت بتا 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 ٹھیک ہے آگے پیر پکڑو سر اے ہاں ہاں جو ہم کان کے نیچے دیں گے پہلے سن لو بتا رہے ہیں لیکن پولیس کو فون مت ہاں نہیں کریں گے چلو چلو پوری بات کسی کو ڈالو چلو ویڈیو بھی نہیں ڈالیں گے سچ بتاؤ سچ بتائیں گے ویڈیو تو نہیں ڈالو نہیں ڈالیں گے سچی بات ہے ہم بتا رہے ہیں بچے کو ہم یہاں سے ایم پی سے لائے ہوئے ہیں ہم جلندھر لے جا رہے ہیں کس لیے لے جا رہے ہیں جلندھر میں ہمارا ڈاکٹر رستوگی رستوگی کو ہم بچے دیں گے وہ ہم کو ہر پارٹ کا ایک بچے کا 1 لاکھ روپیہ دیتا ہے مطلب 1 لاکھ
में तू बच्चों को बेच देता है, तो तू अपने बच्चों को क्यों नहीं बेच देता? उनको बेच दो ना, पेट के लिए करना है तो करना है, बच्चों को बेच दे, पेट के लिए ये करेगा, पेट के लिए ऐसा करेगा। देखो दोस्तों, हम आपको यही बताना चाहेंगे कि आप लोग अपने बच्चों को कहीं भी बाहर ना जाने दें, ठीक, कहीं भी बाहर ये पानी से नहीं जगेंगे भैया, बेहोश पड़े हुए हैं, नहीं जगेंगे भाई, इनको गोदी में उठाओ। तिमन पत ये आज कड़ान यह ज लक्ष पंच लक्ष ग बूल तो यह हराम है, यह नाजायज है, तवे वन पे बच्चन करीव रोश यम गुँ ही त्राव बड़े क्या अपरी कह वी चॉकलेट कर बेहोश तिम नी यह बाबा है कि इसकी स्मगलिंग होती है, अल्लाह ताला बचाए, जब भी ऐसा कुछ हो प्लीज़ किसी साथ राबिता करें, यह जायज़ कि कह कनित क्या यह या कुछ मूजूब कर वजह मूजूब कनी कह चीज खून या पन तान यह जायज़ नहीं है, इला के अगर जू बचा अल्लाह ताला कर हिफाजत रबालमिन थे नीयत करने खलास खुद अल्लाह ताला करने से गुनाह माफ आमीन या रब्बल आलमीन व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाही रब्बल आलमीन।